ٻال تہاݙی امداد دا مستحق ہے یار، جتنا تھی سڳے ایں ٻال دی امداد فرما ݙیو، ونڄ چلدا ونڄ، ماشاءاللہ۔ بھئی جان، میرے ابو کوں بجلی دا کرنٹ لڳے، فوت تھی ڳئے۔ قبلہ ٻیا ہک تھوڑا ہک عرض ہے، رضاکار عمران بھٹی صاحب دی قیادت، امام زمانہ سرکار ہے، انہاں دی سربراہی دے وچ جیڑھا ہے ساݙے عزیز ہمیشہ تعاون کریندن، محرم الحرام دے عشرہ دے دوران جیڑھا ہے انہاں دے نال مکمل تعاون دی اپیل کیتی ویندی ہے، بھرپور اپیل کیتی ویندی ہے۔ اگر کوئی کمی کوتاہی غلطی وی ہووے تاں سائیں دے صدقے انہیں کوں معاف ہی کر ݙیون تے انہاں دی رہنمائی وی فرمیسو۔ مہربانی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي علا في توحده ودنا في تفرده وجل في سلطانه وعظم في أركانه وأحاط بكل شيء علما وهو في مكانه وقهر جميع الخلق بقدرته وبرهانه مجيدا لم يزل محمودا لا يزال بارئ المخلوقات وبديع المدعوات وجبار الأرضين والسماوات، قدوس سبوح رب الملائكة والروح. صلوات. تمام حاضرین، سادات اور مومنین، پاکاں دے پاک ذکر، جتنا جیڑھے تشریف فرما ہے، دعا توں ابتدا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بانیان مجالس عشرہ شہدائے کربلا، اراکین انجمن اور منتظمین دی ایصال دی محنت، کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبول کرے۔ اے ویڑھے، اے وستیاں، آستان عالیہ اور اے چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ مومناں مخصوصہ کوں تکلیف ہے، مولا انہاں کوں صحت کاملہ عاجلہ فرمائے۔ دعاواں دی قبولیت واسطے کھلے چہرے دے نال صلوات پڑھسو، آواز بلند۔ اول آخر اس دفعہ۔ لوگ سارا صاحب جیڑھے ساݙے خلاف زہر اڳلیندن، او ول ایں انتظار اچ ہوندن کہ شاید محرم جو آندا پئے، اے وی اوہو رویہ اختیار کریسن، اے وی ساکوں اپݨے منبر تے برا بھلا آکھسن۔ تونسے دی دھرتی تے شرافت عباس راکٹ اعلان پیا کریندے کہ عشق دی نماز ہے، بدلے دی تقریب نہیں۔ سلامت۔ بسم اللہ۔ اے بسم اللہ۔ اے بسم اللہ۔ بسم اللہ۔ اے بسم اللہ۔ اے میں آکھ ݙیندا سئیں۔ اے ساݙی بسم اللہ، سلامت ہو۔ اے میں گزارش کیتی ہے کہ اے ساݙے عشق دی نماز، اے کوئی بدلے دی تقریب نہیں۔ چونکہ ہر بندہ اپݨے امام دے تابع ہے نا۔ میں جو اڄ دی ابتدا ذکر پاک دی کرݨ چاہندا ہاں، او ہے کہ رب العالمین نے ساݙے اتے وکھرے انعام ݙتے۔ اور عالمین دا رب ہے جیڑھا، عالمین دا رب، ذرا اوندی قدرت کاملہ ݙیکھو کہ جئیں پاݨی دے حوض تے زمین کوں کھڑائے، جئیں پاݨی دے حوض تے زمین کوں کھڑائے، حالانکہ پاݨی دے اتے کوئی شے کائنی تردی۔ ایہو جی شے، وٹا ہووے، ݙل ہووے، او نہیں تردا نا سئیں، لیکن اوں پاݨی دے حوض تے دھرتی کوں کھڑائے۔ ولا چھپر بݨائے نیلے رنگ دا تاں ٹیک نس ݙتی۔ ایسے ہی اگر نیلے رنگ دا آسمانی شامیانہ لاتس تاں ولا اونکوں ٹیک نس ݙتی، اوں اپݨی قدرت ݙکھائی ہے نا سئیں۔ اوں ول اے بے رونق زمین کوں رونق بخشݨ دی خاطر شامیانے تے سوہݨے سوہݨے ستارے مزین چا کیتے۔ دنیا کوں اندھارا کھادی ویندا ہا تاں ولا سجھ چا بݨائس۔ ݙینہہ لہݨ دے بعد اندھارا تھی ویندا ہا تاں ہک ہک سال کوں ڳݨ ڳݨ تے 12 12 چانی ݙیندا ڳئے۔ ذرا سمجھدا ٻیٹھے میݙی ڳالھ کوں؟ ہر ہتھ کوں سلام ہے، ہر ہتھ کوں سلام ہے بھائی، مولا سلامت رکھے۔ 12 12 چن وی ݙیندا ڳئے۔ اور کریم رب نے تخلیق کائنات دے بارے جو ارشاد فرمائے، آواز آندی ہے کہ میں کن نال ہی دھرتی، زمین و آسمان بݨا سڳدا ہم، لیکن لقد خلقنا السماوات والارض وما بینہما فی ستۃ ایام، میں اے دھرتی، اے کائنات بݨیندے بݨیندے 6 ݙینہہ خرچ کیتے۔ ڳالھ سمجھ آ ڳئی؟ اے زمین جیڑھی او کن فیکون نال ہی سئیں بݨا سڳدا ہا، کن فیکون نال ہی بݨا سڳدا ہا، لیکن اوندی قدرت کاملہ ہے، قدرت کاملہ۔ او آکھے میں کائنات بݨائی ہے فی ستۃ ایام، میݙے 6 ݙینہہ لڳ ڳئے، میݙے 6 ݙینہہ لڳ ڳئے۔ چلو میں لفظ ݙوجھا عرض کیتی ونڄاں کہ ایں دھرتی دے اتے سب کنوں اہم مخلوق اوں بندہ بھیڄے۔ اوویں ڈھیر سارا مخلوق ہن، اوویں ڈھیر سارا مخلوق ہن، ولا سݨو، لیکن زمین دے سینے دے اتے جیڑھی وݙی مخلوق ہے، او بندہ ہے۔ ایں کنوں اتے فرشتے ہن، ایں کنوں تلے جانور ہن۔ بندے توں تلے جانور ہن، اتے فرشتے رتبے چ اتے کائنی۔ رتبے چ اتے ہووے نا تاں آدم جبریل کوں سجدہ کرے ہا۔ جیڑھا سمجھ ڳئے، واہ واہ، سلام مل کے، حیدری، واہ واہ، سلامت رہو۔ رتبے چ یقین کرو، اشرف مخلوقات، اشرف المخلوقات دا تاج بھائی جان اللہ نے انسانیت دے سر تے رکھے، اشرف المخلوقات دا۔ لیکن میں ویسے پہ، اچھا جو آ ڳئے جملہ تاں عرض چا کراں، آخر اوں کوں اتے میں کیوں آکھے؟ ہک تاں انہیں دا تعلق، ذہنی تعلق بلندی نال ہے۔ اساں آہدوں فرشتے اتے رہندے ہن، اوہ حالانکہ فرشتے اتے کائنی رہندے۔ فرشتے اتنے جو بندے کنوں کئی گنا زیادہ ہن۔ جتھ 500 بندہ ٻیٹھا ہووے، 1000 فرشتہ ہی ٻیٹھا ہوندے۔ میݙی ڳالھ نہ منو تاں ہک اتھ ٻیٹھے تھئے، ٻیا اتھ ٻیٹھے تھیا۔ میں اے میݙا جملہ دا جتھ تاں رب العالمین نے بسم اللہ انسان کوں، بھائی جان، انسان کوں اشرف المخلوقات دا تاج پوائے۔ اگر ترائے وݙے، اے وݙیاں مخلوق ہن، فرشتہ ہی، جانور ہی وݙی مخلوق ہے، وݙی مخلوق ہے۔ جانور کوں عقل نس ݙتا، خواہش ݙتی اس، ملائکہ کوں ولا عقل ݙتس، خواہش نہ ݙتی۔ بندے ادھلی مخلوق ہن، ہک صفت جانور آلی، ہک فرشتے آلی۔ ولا دھرتی تے چھوڑ تے آہدے، میں کائنات دے اتے تیکوں چھوڑیندا پیاں، میں ولا ݙیکھساں سہی۔ انا ہدیناہ السبیل، میں راہ تیکوں ݙکھا ݙتے۔ جݙاں میں کنے اوسیں، میں ݙیکھساں کفر کر تے آئیں یا شکر کر تے آئیں۔ شکر کر تے آئیں یا کفر کر تے آئیں۔ تیں آوݨا میں کنے ہے۔ جملہ میݙے سامݨے آ ڳئے، ہݨ اے میں کنوں رکدا نی۔ ویسے اے ٻی ترتیب وچ پڑھاں، کہیں ٻی مجلس وچ پڑھاں ہا، چونکہ آ ڳئے جانور ہی، بندہ ہی، ملائکہ ہی۔ انسان دے وچ ہک صفت جانور آلی، ہک فرشتے آلی۔ جانور کن جو عقل کائنی، اپݨی برسین ایں پاسوں پئی ہووے، باغ ٻئے دے ونڄ تباہ کریندے۔ جانور جو چاہوں، او پتہ ہی کائنی اے باغ میݙا ہے یا کہیں ٻئے دا ہے۔ ہاں، سمجھدے پئے ہو نا ڳالھ؟ جیڑھا میݙی ڳالھ سمجھدا پئے، ہوں ڳالھ پیا آہداں، جے اگر جانور اچ عقل ہووے، بندے تاں عقل ہے، کوئی ٻلدی بٹھی اچ بندہ ویسے؟ ویسے؟ اونکوں جو منتاں کروں، یار اے ݙیکھ، اے ݙیکھ یار، ہتھ ٻدھی کھڑاں، میکوں خالی نہ ولا، بھا اچ ونڄ۔ نہ ویسے، کیوں جو عقل ہے، اونکوں پتہ ہے جو بھئی ایݙے موت ہے۔ موت ݙے بندہ ڄاݨ ٻجھ تے نہیں ویندا، لیکن جانور ہے، اگر ݙاند ہے، مثلاً ݙاند سئیں کھولی ویندے تاں ہوندے نال ہے، قصائی کوہݨ ویندا پئے ہوندے نال ہے، پاݨی پلاوݨ ویندا پئے ہوندے نال ہے، ذبح خانے چ ویندا پئے ہوندے نال ہے۔ بھئی کیوں ویندا پئیں؟ جانور جو ہے کوئی پتہ نہیں، بندہ او جانور ہے، پر توں سوچیں جیڑھے راہ تے توں ٹردا پئیں، اڳوں حسین کھڑے یا یزید کھڑے؟ ہر ہتھ کوں سلام ہے، مولا سلامت رہو بھائی جان۔ بسم اللہ صاحب، بسم اللہ۔ عقل ہے نا سائیں، عقل۔ واہ۔ مل کے سارے جواب ݙیسو۔ حیدری۔ بسم اللہ۔ یعنی اے چیز صرف، اور ایہا ہی وجہ ہے سائیں، بھائی جان، ایہا ہی وجہ ہے کہ اڳلے جہان مینہہ دا حق حساب ڳویں دا کائنی، بندیاں دا ہے۔ بھئی اوہی تاں مخلوق ہے، مخلوق ہے پر عقل جو کائنی۔ عقل جو کائنی، عقل جو کائنی، بھلا پچھ پریتی کائنی، پچھ پریتی کائنی، پچھ پریت ہوں کنوں ہے جیندے اتے، جینکوں عقل ہے۔ اور کریم رب دی میں کاریگری پیا ݙسیندا ہاں۔ اے اے رقبہ ݙیہدے پئے ہوئے، 1 فٹ وے، ہک۔ کائنات دی آبادی وے 8 ارب۔ کائنات دی آبادی کتنا ہے سائیں؟ 8 ارب۔ رقبہ کتنا ہے؟ 1 فٹ۔ قادر دی قدرت ݙیکھو، جیڑھا 1 فٹ اچ 8 ارب مختلف ڈیزائن بݨاوے، ہوں کوں علی دا رب آہدے۔ ہائے۔ جیکوں سمجھ آوے ٻولیسو، واہ واہ، سلامت رہو۔ ہے سائیں، جیڑھا 1 فٹ اچ 8 ارب، بھائی جان، سلامت رہو۔ علی ولی اللہ۔ یا علی مشکل کشا۔ سلامت رہو۔ ہک ہے سائیں، اے 1 فٹ ہے۔ کوئی ہے ایجھا انجینئر جیڑھا 1 فٹ اچ، چلو پنج نقشے بݨیسے، 10 بݨیسے، 20 بݨیسے، 100 بݨیسے، لکھ بݨیسے، 2 لکھ بݨیسے، کتنی بݨا سڳدے؟ او کتنی بݨائے؟ 8 ارب مختلف ڈیزائن۔ جگر تے ہتھ رکھو، اوندی قدرت دا ہک ٻیا کرشمہ ݙساں۔ اے تاں وݙی شے ہے نا۔ 18ویں صدی اچ انگلینڈ دے انگریز نے تحقیق کر تے دنیا کوں ݙسے۔ اوں آکھیا، چیک کرو، چہرے تاں وݙی ڳالھ ہے، اے انگوٹھے دے لکیراں ہی مختلف ہن۔ انگوٹھے دے اے جیڑھے لکیر، اے کوئی فنگر پرنٹ آہدے نا سائیں، اے جیڑھے نا، اور اے کتنا سائیں؟ اے 8 ارب مختلف ڈیزائن تے انچ ہک۔ ہائے۔ 8 ارب ڈیزائن مختلف، انچ ہک، جیڑھا 1 انچ اچ 8 ارب مختلف ڈیزائن بݨاوے۔ مختلف مختلف آہدے ہوئے میکوں تھی ڳئن کوئی کم و بیش 13 توں 15 منٹ۔ کریم رب جݙاں ہی اپݨی قدرت ݙکھیندے، رخ ݙو ݙکھیندے۔ اگر اے میݙا جملہ، چونکہ ہر مجلس دے وچ کوئی ہک اہم جملہ ہوندے نا، اے میں اہم جملے دے اتے آ ڳیا۔ میں آکھیے کہ قدرت کاملہ جیڑھے او ظاہر کریندے نا، رخ ݙو ݙکھیندے۔ 8 ارب تصویراں بݨائن، 8 ارب تصویراں بݨائن، انجو انج، علیحدہ علیحدہ۔ میݙی ڳالھ سمجھو، 8 ارب، 8 ارب، اے قدرت دا پہلا کرشمہ ہے۔ ݙوجھا سݨو کہ اوں کریم رب اگر 8 ارب بندہ بݨائے تاں مختلف ذہن تیار ہوون تاں فضائل دا جملہ آکھاں، ولا میں پیا آہداں تے تریجھی دفعہ پیا آہداں کہ کریم رب 8 ارب بݨائے، مختلف بݨائے، 14 بݨائن، ہکو جیہے بݨا رکھے نے۔ ہائے ہائے۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات ہے سر۔ مل کے حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے۔ بسم اللہ۔ اگر بسم اللہ، اگر بسم اللہ۔ 8 ارب بݨائے، یعنی کریم رب اپݨی قدرت دا او نظارہ ہی ݙکھائے۔ ولا اے نظارہ ݙیکھیا، او آکھے میں ایں کر سڳدا، میں ایں کر سڳدا۔ میں وکھو وکھی بݨا سڳدا، انجو انج، علیحدہ خد و خال وی علیحدہ، طبیعتاں ہی علیحدہ، وضع قطع وی علیحدہ، لیکن 14 بݨائن ہکو جیہے، میں ہکو جیہے بݨا سڳدا۔ کہ میں ہکو جیہے، اور کریم رب، میں گزارش پیا کریندا، اے آہدے کہ بھئی توں میݙی خاطر ہی، باقی ہر شے تیݙی خاطر ہے۔ گارنٹی نال جملہ میں آکھ ݙتے، میں بڑی جلدی اچ آکھ ݙتے، بندہ صرف توں میݙی خاطر، باقی جیڑھی شے بݨائی ہم نا، اے زمین تیݙی خاطر، دریا تیݙی خاطر، آسمان، ستارے، سیارے، ہر شے تیݙی خاطر، ہر شے تیݙی خاطر، لیکن توں میݙی خاطر، توں میݙی خاطر۔ اچھا، ہک بندے سرکاری امام کوں ونڄ پچھے، اوں آکھیا، سائیں، میں پڑھیے جو اللہ سائیں آہدے، قیامت آلے ݙینہہ میں اپݨے نعمتیں دے بارے سوال کریساں۔ اے نعمتاں کیڑھیاں ہن؟ نعمتاں کیڑھیاں؟ میں کہیا، ہر شے تیݙی خاطر۔ نعمتاں کیڑھیاں ہن؟ سرکاری امام اوکوں پوری لسٹ بݨا ݙتی ہے۔ اوں آکھیا، کھجوراں ہن، کیلے، امب، کھیر، ݙہی، لسی، مکھݨ، اے نعمتاں ہن۔ اچھا، بندہ مطمئن نہیں تھیا۔ ولا آپ کوں آپ آکھیس، یار، قرآن جو آہدے، فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون۔ اگر تہاکوں ڳالھ سمجھ نہ آوے تے اہل ذکر کوں پچھو، چھیواں جو ٻیٹھے۔ اے سائیں، سلامت رہو سائیں۔ اے چھیواں جو ٻیٹھے، اے جو چھیواں ٻیٹھے، میں ہی کرے نہ ونڄاں۔ اے اوندا جواب ݙیو کہ میݙے وارث ہے کائنا۔ آئے تے کنڈی کھڑکائی اس۔ چھیواں لال ولایت دا ٻاہر آئے۔ اوں آکھیا، سائیں، میݙا ہک سوال ہے۔ میݙے آقا فرمائے، میں کنے آئیں یا پہلے کہیں ٻئے جوان کنے ڳیا ہاویں؟ میں کنے آئیں یا پہلے کہیں ٻئے جوان کنے؟ اوں آکھیا، سائیں، جی آ، ٻئے کنے ڳیا ہم۔ جیڑھا اڳلا جملہ ہے، او چھوڑیندا پیا۔ او چونکہ میں عشرہ ایجھے رنگ اچ پڑھدا پیا کہ انتہائی بے ضرر رنگ اچ پڑھدا پیا کہ، اور بلکہ میں سارے دوستیں کوں نا، اے مووی دے ذریعے، اے تہاݙے سنی دوست ہوسن، تہاݙے ذریعے، میں ملت حنفیہ کوں وی، اہل سنت دے بھائیاں کوں وی دعوت ݙینداں کہ 10 ݙینہہ آؤ تاں سہی۔ ہک لفظ سرائیکی دا ݙساں چا، پپلی دے پاند لے کے کوئی غلطی ہووے تاں ولا ساکوں گلہ ݙے۔ حیدری، تو ذکر شبیر اچ اوسی تے فاصلے مٹسن۔ ہے سائیں، بھئی یعنی فاصلے تاں آپ پپلی دے پاند دے برابر سائیں۔ ہے، میں کہ کوئی اگر تیݙا دل ݙکھے، اساں تیݙا دل کیویں ݙکھاؤں؟ ساݙے پیو دا مہمان ہووے، اساں اوندی عزت کریندوں، توں تاں حسین دا مہمان ہی۔ توں تاں مولا حسین دا مہمان ہی۔ جے لنگر چلسے تاں پہلے تیکوں ݙیسوں، سبیل تے اوسی تاں پہلے تیکوں راہ ہی ݙیسوں۔ جے مجلس سݨݨ اوسی تاں آکھسوں توں ایں تھی ٻہہ، سنی بھرا آ ڳئے، چونکہ توں ساݙا مہمان ہی۔ میں ملت، یعنی ملت اسلامیہ تاں ہک ہے نا، ملت اسلامیہ تاں ہک ہے۔ جیڑھا شیعہ سنی کوں لڑیندے او تاں بندہ تاں کیا، بندے دا پتر ہی کائنی۔ ہاں، اے شیعہ یا سنی ہے نا، اے ہک چہرے دیاں ݙو اکھیں ہن۔ ہک چہرے دیاں، تے ہر بندہ آہدے میݙے ݙوہائیں اکھیں دی خیر ہووے۔ ہر بندہ کیا چاہندے؟ میݙے ݙوہائیں اکھیں دی خیر ہووے۔ تاں میں گزارش پیا کریندا کہ ساݙے دوست سارے آون، سارے، اور سݨن، 10 ݙینہہ سݨن۔ ہاں، دعوت ہے، دعوت ہے سارے دوستیں کوں، بانیان دی طرفوں، بھائی مظہر دی، بھائی اظہر حسین دی طرفوں، اراکین انجمن دی طرفوں، میݙی طرفوں، کہ تساں 10 ݙینہہ آؤ۔ اسیݙی محفل کوں اٹینڈ کرو، مجلس کوں تساں سݨو۔ میں قدرت کاملہ دے اتے اڄ مجلس کھڑا پڑھداں کہ کریم رب پوری کائنات بݨائی ہے نا، پوری کائنات 6 ݙینہہ، بھلا کرسی الوہیت تے ٻہہ تے پوری دنیا کوں ݙٹھس، پوری 18,000 عالمین کوں میݙے رب نے ݙٹھے۔ ݙیہدیں ݙیہدیں اینکوں آہدن نگاہ ربوبیت، انتخاب خداوندی۔ اے جیڑھا کجھ ہݨ جملہ پڑھدا پیاں، کریم رب نے کائنات 18,000 عالمین وچوں دھرتی کوں چݨیے۔ کائناتاں ڈھیر ہن، 18,000 کائنات ہے، زمین کوں، دھرتی کوں، اوں چݨیے دھرتی کوں۔ ولا دھرتی دے اتے جو نگاہ انتخاب گھمائی اس، ولا دھرتی وی پوری نہیں، ولا عرب کوں چݨیس۔ ولا عرب دے اتے جو نگاہ گھمائی اس، پورا عرب ہی نہیں اس چݨیا، پورا عرب ہی نہیں اس چݨیا۔ ولا عرب دے وچ ایویں سمجھو کہ مکے دے شہر کوں چݨیس۔ ولا مکے دے شہر دے ست محلے ہن۔ ولا ستیں محلیں کوں جو چݨیس، ولا ہاشمیں دا محلہ چݨیس۔ ولا بنو ہاشم دے محلے چ کئی ڳلیاں ہن، عبدالمناف دی ڳلی چݨیس۔ عبدالمناف دی ڳلی اچ کئی گھر ہن، کہیں دا گھر چݨیس؟ عبدالمطلب دا گھر چݨیس۔ عبدالمطلب دے گھر دے کئی پورشن ہن، ابو طالب دی حویلی کوں چݨیس۔ رب العالمین نے جݙاں کائنات بݨائی ہے، کائنات وچوں زمین کوں چݨیس، زمین وچوں عرب کوں چݨیس، عرب وچوں مکے کوں چݨیس، مکے دے وچوں ہاشمی محلہ چݨیس، ہاشمی محلے وچوں عبدالمناف دی ڳلی، عبدالمناف دی ڳلی وچوں عمران دی حویلی، حویلی دے وچوں ولا ݙو بندے چݨ تے دنیا کوں ݙتے نے، ہک محمد رسول اللہ، ٻیا علی ولی اللہ۔ نگاہ انتخاب توحید بھائی جان، مولا انہاں اساں کوں کہیں دا محتاج نہ کرے۔ مل کے حیدری۔ سلامت رہو، وسدے رہو۔ بسم اللہ۔ علی ولی اللہ۔ اے اوندی، بسم اللہ، اے اوندی اپݨی سائیں نگاہ انتخاب ہے لالا، کہ اونے جتھے ݙو بندے چݨ تے دنیا کوں ݙتن، ہک نبییں دا سردار، ٻیا ولییں دا سردار۔ اے اور پتہ ہی وے، یعنی کہ اگر اللہ زمین نہ بݨیندا نا، چݨیا جو ہیکوں اس، بھلا 18,000 عالمین نہ بݨیندا۔ بھلا ہک نکتے کوں میں سمیٹاواں، بھلا اگر عرب نہ بݨاوے تاں زمین نہ بݨاوے۔ بھلا مکہ نہ بݨاوے ہا تاں عرب نہ بݨاوے ہا۔ بھلا ہاشمی محلہ نہ بݨاوے ہا تاں مکہ نہ بݨاوے ہا۔ بھلا عبدالمناف دی ڳلی نہ بݨاوے ہا تاں محلہ ہاشمی نہ بݨاوے ہا۔ بھلا محلے دے وچ ہک ڳلی عمران دی حویلی نہ ہوندی، اے ڳلی نہ بݨے ہا۔ ایں حویلی اچ ݙو بندے نہ ہوندے تاں اے حویلی نہ بݨے ہا۔ اتھوں معلوم تھیا مفہوم کھل ڳئے، تیکوں نہ بݨاواں ہا، کائنات نہ بݨاواں ہا۔ جیکوں سمجھ آ ڳئے، جملہ تشریح نہیں، بسم اللہ۔ ایں جملے دی تشریح ولا مجلس وچ میں کریساں۔ اے بسم اللہ میݙے سامݨے آ ڳئے۔ تاں میں گزارش پیا کرینداں کہ او آ تے پچھے، سائیں میں ہک ڳالھ پچھݨی ہے۔ میݙے آقا فرمائے، کہیں ٻئے کنے ڳیا ہاویں؟ او آکھے، سائیں ڳیا ہم۔ مولا فرمائے، اوں کیا آکھے؟ اوں سائیں آکھے، اللہ سائیں قیامت آلے ݙینہہ پچھسے، روٹی کتنی کھادی؟ پنڈوں کھجوراں کتنے کھادے نی؟ کیلے، امرود، ݙہی، لسی، مکھݨ۔ میݙے مولا نے ہک سوال کیتے، اینکوں میں سرائیکی ادب وچ پڑھداں کہ ہوں سوال دے لفافے وچ مولا جواب دا چٹ رکھ ݙتے۔ لفافے وچ پہلے خط امدے نا، ہݨ تاں میسج امدے نا سائیں موبائل دے وچ نا، اڳے لفافہ ہوندا، لفافے دے وچ ولا خط ہوندا۔ مولا نے نا اے ایویں سوال کیتے تے ہوں سوال دے لفافے وچ وچ، اونکوں پتہ ہی نال نہیں لڳا۔ جواب وچ ایویں چٹدا ہا پیا۔ میݙے آقا فرمایا، تیں کنے مہمان آندن؟ اوں آکھیا، جی ہا سائیں۔ میݙے آقا فرمایا، ہک ݙینہہ دے بعد بھڄا چھوڑیندیں؟ اوں آکھیا، کائنا، بھاویں 10 ݙینہہ ٹکے پئے رہن۔ میݙے آقا فرمایا، 10 ݙینہہ جیلے ٹک تے تیݙے دیرے کنوں مہمان نکلے، دروازے اچ ایویں اونکوں روک تے پچھدیں، روٹی کتنی کھادی؟ مکھݨ۔ اوں آکھیا، سائیں میکوں اے ٹھاہندی ہے۔ میݙے آقا فرمایا، ولا حیا نوی آندا، اونکوں اے ٹھاہندی ہے۔ ہائے ہائے، کیا بات ہے، سلامت رہو۔ حیدری۔ اگر بسم اللہ، اوں آکھیا، سائیں کھوا تے پچھاں، کھوا تے پچھاں سائیں، کھوا تے، اے میکوں ٹھاہندی ہے؟ میݙے آقا فرمایا، تیکوں تاں نہیں ٹھاہندی، مخلوق ہی، خالق کوں ٹھاہندی ہے۔ اللہ تائیں جتنا کریم ہی کائنی۔ اوں آکھیا، سائیں ڳالھ تاں بالکل دل تے آن لڳی ہے۔ ولا کیڑھیاں نعمتاں ہن؟ ولا او نعمتاں کیڑھیاں ہن؟ میݙے آقا فرمایا، تے توں ول ول کیا پچھدیں؟ اوں آکھیا، سائیں ول ول میݙے ڳالھ اوہا ذہن اچ امدے جیویں اللہ ول ول آکھے کہ فبأي آلاء ربكما تكذبان۔ میݙی کیڑھی کیڑھی نعمت دا انکار کریسو، کیڑھی کیڑھی نعمت دا انکار کریسو، کیڑھی کیڑھی۔ تفسیر ابراہیم قمی دا اے حوالہ ہے، روایات آل محمد دے وچ ہر بندے تفسیر وچ لکھے کہ فبأي آلاء ربكما تكذبان دا مقصد اے کائنی کہ سیب کتنی کھادیاں نی تے انگور کتنی کھادیاں نی۔ میݙی کیڑھی کیڑھی نعمت دا انکار کریسیں؟ میݙے نبی دی نبوت دا انکار کریسیں یا علی دی ولایت دا انکار کریسیں؟ سلامت رہو بھائی جان، جوانی سلامت ہووے۔ مل کے حیدری۔ تساں میݙی، بسم اللہ، میݙی کیڑھی کیڑھی نعمت دا، بسم اللہ۔ تاں انسان کنوں سائیں اللہ پچھسے ہیں وجہ کنوں کہ انسان کوں عقل ݙتے۔ انسان کوں عقل ݙتے، لہذا او ٹرے جو سہی، اوکوں پتہ ہووے کہ میں آزاد نم۔ علی لجپال دا ہک جملہ ہے، او میں سݨینداں۔ علی، پتہ ہے جیویں علی لجپال انسان اچ علی ہے نا، ایویں علی دا جملہ جملیاں اچ علی ہے۔ یعنی سائیں جیویں کروڑاں بندے ٻیٹھے ہوون تے علی علی ہے، ایویں کروڑاں جملے لکھے کھڑے ہوون تے علی دا جملہ جیڑھا او علی ہے۔ علی دا جملہ جملے دا علی ہے۔ بندے آکھے، سائیں میکوں تاں ہیں ڳالھ دی سمجھ نہیں آندی، میں تاں اپݨے آپ کوں آزاد سمجھداں۔ مولا فرمائے، کجھ امور اچ آزاد ہیں، کجھ اچ قید وی ہیں، پابند ہیں۔ کیویں سائیں؟ میں چاہے کہیں کوں ماراں نہ ماراں، میں سائیں چاہے یتیم دا حق کھاواں یا ولا ݙیواں۔ میݙے آقا فرمایا، ٹھیک ہے۔ اوں آکھیا، نماز پڑھاں نہ پڑھاں؟ مولا فرمایا، اے ڳالھ وی ٹھیک ہے۔ اوں آکھیا، سائیں ہر ڳالھ تاں ٹھیک ہے، تے میں پابند کتھاں؟ مولا فرمایا، کیویں ݙساں؟ اوں آکھیا، جتھ کھڑا اتھاں ہی ݙس۔ مولا فرمایا، کھڑا جو ہیں، کیویں کھڑیں؟ دھرتی تے کیویں کھڑیں؟ اوں آکھیا، سائیں میݙے ݙو پیر ہن، میکوں اتھاں ہی ݙس۔ مولا فرمایا، ݙو پیر ہن، ہک اتے چا ہا، اے ایویں اتے چاتس۔ مولا فرمایا، آزادی مک ڳئی۔ اوں آکھیا، کیویں؟ مولا فرمایا، ولا اپݨے وس آپ ہی تاں ݙوجھا پیر ہی چا۔ ہر بندے تے مطالبہ نہیں ہوندا ایجھے جملے دا۔ غازی گواہ ہے، غازی گواہ ہے بھائی جان۔ ہر مل کے حیدری۔ واہ واہ، سلامت رہو۔ اگر توں پیر تاں تیݙے نا سائیں، پیر تاں میݙے آقا فرمایا تیݙے نا، ولا اے ہی چا۔ او آکھے، سائیں اے تاں نہیں چوندا۔ مولا فرمایا، نہیں چوندا تاں گھر ونڄݨ توں پہلے من تاں سہی۔ گھر ونڄݨ توں پہلے من تاں سہی کہ انسان پورے معنی آزاد، انسان پورے معنی آزاد نہیں۔ اور میرے مولا نے ہک میسج چھوڑے پورے ملت اسلامیہ واسطے کہ جیڑھے ݙو نمبر دھندے کر تے، یعنی کہ رزق حرام جمع کریندن۔ مولا فرمائے، کل دی فکر ہے جو اڄ برباد کریندیں۔ جیڑھا درخت دی ٹہنی تے ٻیٹھی ہوئی چڑی کوں نندر اچ نہیں ڈھہݨ ݙیندا، تیݙا ٹکر بھلا ݙیسے؟ ہائے ہائے۔ جیڑھا رب درخت دی ٻیٹھی چڑی کوں نندر اچ نہیں ڈھہݨ ݙیندا، او تیݙا ٹکر۔ چلو، آخری جملہ میں اے پڑھی ونڄاں، اضافی جیڑھا نہ پڑھݨا ہا، کہ او اے ہے کہ کائنات اچ 18,000 مختلف مخلوق ہے۔ میں بندے آکھن نا، اے 8 ارب ہن، لیکن مخلوق ہک ہے۔ مخلوق، اے 8 ارب بندہ ہے، مخلوق ہک ہے۔ ایویں جا 18,000، یعنی طوطے، ݙوجھی مخلوق ہے نا۔ اوویں طوطیاں دا دنیا اچ 350 مختلف قسماں، طوطیاں دا مختلف قسماں ہن، پر قسم ہک، یعنی بندے طوطے ݙو، ڳویں ترائے مخلوق۔ ایں میں جیڑھا اڄ میسج چھوڑیندا پیاں، او اے ہے کہ 18,000 مخلوق اچ پیسے دے پچھوں صرف بندہ ودا بھڄدے۔ چپ کر ڳیو نا، تہاݙے ذمے لائی ویندا، 10 ݙینہہ تاں میں آوݨا ہے نوکری تے نا۔ سارا ݙینہہ حبیب بینک دے اڳوں کھڑا رہ، کوئی ڳئوں آوے تاں جو میݙا کھاتہ کھولو، کوئی منجھ یا کوئی مچھی آوے میݙا کھاتہ کھولو۔ یعنی پیسے دے پچھوں صرف انسان بھڄدے، انسان۔ شاہ عبداللطیف بھٹائی نے ہک جملہ لکھے، سندھی دا سی۔ سݨاواں چا؟ سندھ دے او بہت بڑے شاعر ہن، تقریباً 600-700 سال دا پراݨا۔ اوندی کتاب دا ناں ہے شاہ جو رسالو۔ شاہ جو رسالو۔ انہیں نا اے اللہ تعالیٰ دے رزق ݙیوݨ دے اتے ݙو لائناں لکھین تے بند کائنات کیتی ہے۔ پہلے اے جملہ نکے ٻالیں کوں، نوجوانیں کوں تاں پتہ کائنی جو ٹریکٹر دا دور ہے، او دور جیڑھا ہوندا ہا، ہل ݙاندیں تے وہیندے ہن تے بج چھٹیندا ہا۔ یعنی کاشتکار کوں ݙو چیزاں چاہیدیاں ہن، ہک ݙاند تے ٻیا بج۔ تے مرشد نے فرمائے، میݙا رب، جنی ݙاند نہ بج، تنی تنہنجو آسرو۔ جئیں کنے ݙاند کائنی ہئی جو ہل چا مارے تے بج کائنی چھٹے چا، ݙاند تے بج کائنس پر تیݙا آسرا ہس۔ ہائے ہائے۔ جنی ݙاند نہ بج، تنی تنہنجو آسرو۔ میݙا رب، ݙاند ہی کائنس جو ہل مارے، بج ہی کائنی جو چھٹے ونڄ۔ پر کائنس تاں تیݙا آسرا تاں ہس۔ ہݨ اڳلی ݙوجھی لائن اچ کائنات بند کیتی ہے کہ جنی ݙاند نہ بج، تنی تنہنجو آسرو، اونکوں تیݙا آسرا ہے۔ تیں کیا کیتے؟ پہریں ݙے انہن کھے، پوئے ابھاریں سجھ، توں ہی ایݙا وݙا کریم ہیں، روٹی اونکوں پہلے ݙتی، سجھ اپݨا پچھے ابھارے۔ کیا بات، سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے۔ اے او ݙو نعمتیں، نبی دی نبوت تے علی دی ولایت، جیندی خاطر حسین او بھیݨ جنگلے گھن ڳئے، جینکوں مصلے تے ٻانہیاں گھن امدیاں۔ واہ واہ۔ بھائی جان۔ او بھیݨ۔ بسم اللہ سئیں۔ مصلے تے جینکوں ٻانہیاں گھن امدیاں ہن۔ میں گزارش کراں، اڄ جتنی مصائب پڑھیا ونڄ سڳسی، کم از کم 25 منٹ دا مصائب تاں ہر مجلس وچ ہوسے وی سہی۔ جتھ اڄ مصائب مکسے، یعنی اڄ دا آخری منٹ یا 2 منٹ، کل دی مجلس دے او پہلے 2 منٹ ہوسن۔ جتھ اڄ مکیسوں، کل اتھوں شروع کریسوں، جتھوں کل مکیسوں، پرسوں اتھوں شروع کریسوں۔ انشاءاللہ تہاݙی دعا دا صدقہ، اگر پن تے آسو، میں وی پن تے آساں، تساں مولا حسین دی تیاری سݨسو تاں تہاکوں علی دی دھی دے ٹردے ہوئے محمل نظر آسن۔ چونکہ ہا پورا سال اکھیں روندن، انہیں ݙینہیں ساݙے دل روندن۔ بسم اللہ، سلامت رہو۔ بسم اللہ بھائی جان۔ انہیں ݙینہیں ساݙا، بسم اللہ، عزاداری دا تعلق، اے 10 ݙینہہ دی عزاداری دا تعلق ڈائریکٹ ساݙے دل دے نال ہے۔ ڈائریکٹ سر، چونکہ دل اچ، ہر دل اچ 72 قبر ہے۔ ہر دل اچ 72 قبر ہے۔ میں اڄ جو پڑھݨ چاہنداں، ہک پہلی مجلس ہے، او میں نہیں پیا پڑھدا، چونکہ ساݙے کنے وقت نہیں، اساں شبیہات اڳوں برآمد کراوݨے نا۔ میرے مولا دا ولی دی دربار وچ ونڄݨا، او میں نہیں پیا پڑھدا، لیکن اتنی ضرور آہداں کہ جے تئیں بھرا نہیں ولیا، بھیݨ کھڑی رہی ہے۔ بھیݨ جو ہے۔ 2 توں 4 منٹ صرف، تاکہ میݙی روٹین رل آوے۔ پہلی مجلس میں چھڑیندا پیا نا سئیں۔ اچھا، تے جیرھے ویلے بھرا ولے، چونکہ پوری مجلس میں نہیں پڑھی نا، میݙی سئیݨ نے حسین لجپال کوں امانت بݨا تے غازی دے حوالے کیتا ہا۔ تے فرمایا نے، جیویں بے عیب ݙیندی پئی ہئی نا۔ ہݨ جݙاں بھیݨ دروازے اچ کھڑی ہئی تے در کھلے، بھیݨ ݙٹھے بھرا دے اکھیں اچ آنسو، بھرا کوں کنڈ کر تے آہدی ہے، غازی، میں روندا ݙتا ہا؟ غازی، میں جو تیکوں، واہ واہ، میں جو تیکوں اپݨا بھرا، بسم اللہ، میں تیکوں روندا ݙتا ہا؟ آواز آندی ہے، بی بی نہیں۔ ولا روندا جو ہے، میݙی امانت ہئی۔ آواز آندی ہے، بی بی، تیݙی ماں دے خالی ولݨ دی قسم ہے، اے دربار اچ نہیں وی رنا۔ جیویں میکوں حکم ݙتس، میں عمل اونویں کیتے۔ ول رنا کتھے؟ او آکھے، دشمن کوئی نہیں ٹکرا، میں کنڈ پچھوں سݨدا آیاں، کہیں کہیں ویلے آہدا، 36 شہر، 72 بازار۔ جیڑھی اماں دے کنڈ پچھوں لک ٻاہندی ہئی، ابا آوے ہا تاں ایویں ٹرسے کیویں؟ جئیں محمل نے، واہ واہ۔ ادب دی دھرتی ہے تے ادب تے رووݨ والا مجمع میݙے سامݨے بھائی جان۔ کیا بات ہے، اینکوں میں نوکر ہاں۔ آواز آندی ہے، بسم اللہ۔ آواز آندی ہے، کوئی شہر ہن، کوئی چھتری، کوئی بازار ہن، بی بی میکوں پتہ نہیں، کوئی قرآن دیاں تفسیراں جنہاں دے غلاف ہن۔ بی بی، میری مرشد زادی نے پچھے، حسین، کیوں کھڑا روندیں؟ آواز آندی اماں دی ڄائی، جیڑھا یوم الست ازل دے ݙینہہ تیں میݙے نال وعدہ کیتا ہا، اوندی تکمیل the time آ ڳئے۔ بی بی آہدی ہے، روندا تاں او ہے جیندا بھائیوال کمزور ہووے، خرچہ ݙس۔ توں خرچہ ݙس۔ آواز آندی ہے، اے وسدا گھر، کنڈے بند کرݨے پوسن۔ بی بی آہدی ہے، توں پچھیں بند کریں، میں پہلے بند کریساں۔ آواز آندی ہے، صغریٰ روندی ٹکاوݨی پوسے۔ بی بی آہدی ہے، توں نو ودھے کریں، میں روندیاں چھوڑی آساں۔ آواز آندی ہے، پتر ݙیوݨے پوسن۔ بی بی آہدی ہے، تیݙا سجاد بچیساں، جھولی میں چھنڈک ݙیساں۔ بھیݨ مر ونڄی، روندا کیوں ہے؟ توں نہ رو، توں روندی میݙی ماء دی قبر ہل ویندی ہے۔ حوصلے نال سݨدے ہو بھائی، مصائب دے طولانی سفر ہن۔ بسم اللہ۔ میں نوکر ہاں۔ آواز آندی ہے، بسم اللہ۔ کربلا دے لک و دک صحرا اچ ونڈݨا پوسے۔ بی بی آہدی ہے، میں نال ہاں۔ میݙے مولا فرمائے، اگر میں سم ونڄاں، کلہی منزل ہے۔ بی بی آہدی ہے، کیویں منزل ہن؟ ایویں ویساں؟ آواز آندی ہے، نہیں، پیدل۔ بی بی آہدی ہے، ٹرݨا میں، روندا توں ہیں۔ شیر دل کیوں آکھیا ویندے؟ شیر دل اوں بھیݨ کوں آکھیا ویندے جیڑھی بھلا، جیڑھی امامت کوں تسلی ݙیوے۔ امامت کوں تسلی ݙیوے۔ بسم اللہ۔ اے میں مجلس جیڑھی نہیں پڑھی نا، جیڑھی میں نہیں پڑھی، اے اوندا میں حصہ ملا ہے۔ آواز آندی ہے، میں تیݙے نال ہاں۔ میݙے مولا نے فرمایا، توں نال نہ ڄلیں تاں میݙا مشن ادھورا ہے۔ میں 1,24,000 نبییں دی محنت بچاوݨی ہے، تیں حسینیت۔ بی بی آہدی ہے تے میں حسینیت بچا تے ݙکھیساں۔ جݙاں میں واپس ولساں نا، چاہے جیویں اڄڑ تے وڑیوم، تیکوں ݙسیندی پئی آں، بھیݨ بھیݨ ہوسے، بھرا بھرا ہوسے۔ تیرا سمجھدا پئے لفظ؟ کیا بات ہے۔ رشتیاں دا تقدس ایسا بچا تے ولساں، کیا بات ہے، رشتیاں دا تقدس ایسا بچا تے ولساں کہ بھیݨ بھیݨ ہوسے، بھرا بھرا ہوسے۔ میں فیصلے گھن تے آساں۔ میݙے مرشد نے فرمائے، ڄلݨ توں پہلے ضروری ہے کہ توں اپݨے وارث توں اجازت گھن۔ اے میں مجلس پڑھݨی ہے ڄلݨ توں پہلے، کیونکہ میں شریعت بچاوݨ ویندا پیاں۔ کوئی مستور اپݨی حویلی توں ٻاہر او تئیں قدم نہیں رکھ سڳدی جے تئیں اوندا وارث اونکوں اجازت نہ ݙیوے۔ اجازت گھن آ، ورنہ میں تیݙی حویلی آساں، تیݙا سر چم تے تیں توں دعا گھن تے میں اپݨیاں دھیاں گھن ویساں عراق۔ تیکوں اجازت نہ ملی تاں میں، بسم اللہ، میں اپݨیاں دھیاں عراق گھن ویساں۔ کیا بات ہے بھائی، میں ول آکھنے دا، اجازت ملی تاں۔ اچھا لفظ آکھاں، جے تئیں مولا حسین نہیں ولا نا، بھیݨ کھڑی رہی ہے۔ ہݨ میݙی مرشد زادی آہدی ہے، حسین میں ویندی پیاں اپݨی حویلی، جے تئیں توں نہ آیا کھڑ تے میں ݙسے، میں ݙسے حسین کون ہے؟ ہاں حسین بھرا، میں جو تیݙی بھائیوال ہاں، جے تئیں میں نہ ولاں، توں ہی ݙسیسیں جو زینب کون ہے۔ توں تاں سمجھ ڳئے نا، میں ٻالیں واسطے جملہ دہریندا پیاں، یعنی توں ہی ایویں کھڑسیں جیویں میں کھڑی رہی ہاں۔ میݙے آقا فرمائے، جے تئیں توں نہ ولسیں میں کھڑ ڳیاں۔ حسین اتھائیں کھڑ ڳئے تے بھیݨ ٹر ڳئی۔ 1400 سال توں ایں عمر تے، اے چھوٹی چھوٹی عمر توں گھن تے نا ذکر سݨݨ پئے وے۔ علماء، واعظین، ذاکرین، خطیب پڑھدن کہ بی بی زندگی اچ پہلی مرتبہ اٻالہی ٹری ہے۔ کہیں توں پچھے وے جو بھئی بی بی زندگی اچ پہلی مرتبہ اٻالہی کیوں ٹری ہے؟ تاکہ جلدی ونڄاں، جلدی ولاں، حسین زیادہ کھڑے نہ۔ یار میں لفظ آکھاں چا، ہو سڳدے اے دل اچ اتر ونڄے، اے دل اچ اتر ونڄے۔ میں آہداں آپ انصاف کر، جیڑھی بھرا کوں کھڑا نہ ݙیکھ سڳدی ہئی، کٹھا کیویں ݙٹھا ہوسس؟ جیڑھی بھرا کوں، واہ واہ، لباس اچ نہ ݙیکھ سڳدی ہئی، بے کفن کیویں ݙٹھا ہوسس؟ تیݙے دل دا درد ہے بھائی۔ بسم اللہ، سلامت رہو۔ جوانی سلامت رہو۔ بسم اللہ۔ میں نوکر ہاں۔ بسم اللہ، سلامت رہو۔ میں مصائب دا، بسم اللہ، میری سائیں جلدی دے نال، میری سائیں جلدی دے نال۔ جݙاں اپݨی حویلی اچ پہنچے نا، حویلی اچ، اپݨے گھر پہنچیے، اوں ویلے منظر کے رہا، جناب عبداللہ کوں نندر آئی، میری سائیں دیاں ݙو دھیاں مٹی تے ٻہہ کے آہدیاں ٻیٹھے، میݙا رب، تیݙی مہربانی، اساں نانی دا تیکوں واسطہ ݙتے، ساݙے ابے کوں نندر آ ڳئی ہے۔ دھیاں دی دعائیہ کلمات سݨ تے بی بی خود مٹی تے ٻہہ ڳئی ہے۔ بی بی پچھے وݙی دھی توں، تیݙے بابے کوں کیڑھے ویلے نندر آئی ہے؟ اماں ٻہوں تیز بخار ہا۔ کہیں ویلے آہدا میکوں پاݨی ݙیو، کہیں ویلے آہدا میݙے سینے تے پاݨی سٹو، کہیں ویلے آہدا میݙے متھے تے پسیا کپڑا مارو، کہیں ویلے آہدا آن میݙے سینے تے ہتھ رکھ، کہیں ویلے محمد۔ اماں ساݙے بھراویں اساں اماں رو رو تے ابے کوں نندر کرائی اے۔ اماں توں دعا منگ، ابا سویر دی نماز تک جاڳے نہ۔ بی بی رو تے آہدی ہے، میݙا اللہ اینکوں نندر آ ڳئی ہے، او تھک ڳیا حسین۔ مصائب دی ابتدا ہے بھائی، واہ واہ۔ جے تیݙی دھاڑ نکل ڳئی ہے تاں علی دی دھی توں دھیاں پچھے، اماں کون تھک پیا ہوسے؟ رو تے آہدی ہے، میں پیکی حویلی اچ تہاݙا ماما کھڑا آیا۔ ٻچڑیاں دعا منگو، یا تہاݙا بابا جاڳ پوے یا تہاݙا ماما ٻہہ تھیوے۔ واہ واہ، سلامت رہو۔ بس جوانی سلامت۔ میں نوکر، ہتھ نہ جوڑ، میݙی نوکری ہے بھائی۔ اچھا میں چاچا دہرا ݙیندا، بزرگ عزادار ہیوے، میں دہرا ݙیندا۔ یا اے جاڳے یا او ٻہہ تھیوے۔ میݙی سیݨ نے دعا منگی ہے، حجاب قدرت دے نال میݙی سیݨ دی دعا ٹکرائی ہے۔ لفظ آکھاں، حجاب قدرت دے نال ٹکرائی ہے۔ اے ایویں ہتھ جݙاں میݙی سیݨ دے چہرہ اقدس تے پہنچن نا، جناب عبداللہ تڑپ کے اٹھے۔ صرف اٹھݨ مقصود نہیں، زندگی اچ پہلی مرتبہ ملائکہ دی تسبیح کوں مٹی تے ݙٹھس۔ جگر تے کنٹرول رکھ تے آہدے، غازی دے جیندے مٹیاں تے ٻہہ ڳئی ہے۔ اے او ہتھ ہن جیڑھے سر تے لڳ ڳئن، جیڑھے غازی دا علم چیندن، جیڑھے غازی دا علم، بسم اللہ، غازی، کیا بات ہے، میں نوکر ہاں، غازی دے ہوندے مٹیاں تے ٻہہ ڳئی ہیں۔ آواز آندی ہے، مٹی تے نہ ٻہہ، اٹھی میݙے نال پلنگ تے آ ٻہہ۔ بی بی مٹی تے ٻہہ تے آکھے، نہیں عبداللہ نہیں، میں مٹی تے ٻہݨا ہے۔ آواز آندی ہے، چلو میݙے نال نہ ٻہندی تاں کرسی چوا۔ بی بی آہدی ہے، میں کرسی تے نہیں ٻہݨا۔ آواز آندی ہے، ہو سڳدے تطہیر دے ویڑھے دا کوئی راز ہووے تے جعفر طیار دا پتر نہ سمجھدا ہووے۔ اگر پلنگ تے کرسی تے نہ ٻہندی تاں قالین چوا گھن، مٹی تے نہ ٻہہ۔ آواز آندی ہے، میں قالین تے نہیں ٻہݨا، مٹی تے۔ میݙے آقا فرمائے، وجہ کیا ہے؟ آؤن دی ماں گھر ای تیݙا ہے تے مٹی تے کیوں ٻیٹھی ہیں؟ توں تاں گھر دی مالک ہیں۔ رو تے آہدی ہے، چاچے ڄایا جیڑھے پنݨ آندن، کرسیاں نہیں منگدے۔ چاچے ڄایا اڄ میں مالک بݨ تے نہیں آئی، توں جعفر طیار دا پتر ہیں۔ میکوں سوالݨ سمجھ چا، میکوں خالی نہ ولا۔ میں خالی ولی، حوصلہ بھائی، آواز آندی ہے، میں نوکر ہاں جی، میں نوکر ہاں بھائی جان، میکوں خالی نہ ولاویں، میں خالی ولی ہوئی، میں نوکر ہاں۔ بسم اللہ، سلامت رہو۔ میں نوکر ہاں، جوانی سلامت۔ بسم اللہ۔ آواز، بسم اللہ، اچھا میں دہرا ݙیندا۔ میکوں خالی نہ ولاویں، میکوں خالی نہ ولاویں۔ میݙے آقا نے فرمائے، آؤن دی امڑی توں جو مٹی تے ٻہہ ڳئی ہیں، کہیں گھر دی کمی ہے؟ میں جعفر طیار دا پتر ہاں۔ میکوں ݙس تاں سہی، میں رئیس عرب والعجم ہاں۔ میکوں ݙس تاں سہی، کیڑھی شے دی کمی ہے؟ کوئی رقبہ آکھیں، خطہ گھنا ݙیواں، دولت آکھیں، دولت دے انبار لا ݙیواں، سونا آکھیں، سونے دے پہاڑ لا ݙیواں۔ آواز آندی ہے، ݙس، کنیزاں آکھیں تاں کنیزاں گھن ݙیواں۔ ݙس، توں مٹی تے نہ ٻہہ، حکم کر، آؤن دی ماں، ایں گھر دی مالک توں ہیں، ایں گھر دیاں رونقاں تیݙے نال ہن۔ میݙی مرشد زادی نے آکھیا، چاچے ڄایا سچ پچھدا ہے نا، سونا منگݨا ہویا کرسی تے ٻہہ ونڄاں ہا۔ پر واہ واہ، رقبے منگݨے ہوون ہا، قالین تے ٻہہ ونڄاں ہا۔ نہ سونا چاہیدے، نہ چاندی تے نہ رقبے چاہیدے۔ چاچے ڄایا سچ پچھدا ہے نا، ہݨ پیکی حویلی وچ میں آئی ہاں، بتول دے گھر وچ قیامت ہے، ہر مستور کنڈے بند کھڑی کریندی ہے۔ نکے نکے ٻال ماواں دے نال ہن، ماواں پچھدیاں کھڑن، غازی میں دھی کیڑھے اٹھ تے ٻلہاواں؟ ہر کوئی ٹردا پئے، میݙی بیمار بھتریجی روندی کھڑی ہے۔ میݙا حسین عراق ویندا پئے، میکوں اجازت ݙے، میں غازی دے نال عراق ویندی ہاں۔ واہ واہ، بسم اللہ۔ جی سائیں، جی سائیں۔ بسم اللہ، میں دہرا ݙیندا۔ جوانی سلامت۔ مولا سلامت رکھے۔ آواز آندی ہے، میکوں اجازت ݙے، میں اپݨے بھرا حسین نال، میں لفظ آکھاں چا، جناب عبداللہ اجازت ݙیوݨی ہئی، ہر صورت ݙیوݨی ہئی، لیکن جناب عبداللہ بستر بیماری تے سم تے بھیݨ تے بھرا دی محبت دا جو امتحان گھدے، سݨسیں، جناب عبداللہ نے آکھے، آؤن دی امڑی، ایں حالت اچ توں عراق ونڄیں، میں تکلیف اچ ہاں۔ توں عراق ونڄیں، میں تکلیف اچ ہاں۔ اللہ ڄاݨے کتنے ݙینہہ سفر اچ لڳدن، کتنے ݙینہہ توں واپس ولسیں۔ میں تکلیف وچ آں۔ بی بی سوچے ہو سڳدے میکوں اجازت متاں ہی نہ ݙیوے۔ مٹی تے ٻہہ تے اٹھیے، ہتھ ٻدھ تے آہدے، چاچے ڄایا، ڳالھ تیکوں ݙساں چا، اجازت ݙتوئی تاں میں ویساں، اجازت نہ ݙتوئی تاں نہ حسین گھن ویندے تے نہ میں ویساں، میں تیݙی حویلی وچوں ٻاہر نہ ویساں۔ اے دروازہ ݙیہدا پئیں، میں اندروں کھڑ رہساں، دروازے دے ٻاہروں ڳلی اچ تیݙا وݙا پتر آوݨ چا کھڑیساں۔ میں آکھساں، ݙیکھ ہاں، ݙیکھ ہاں ٻچڑا، دروازہ کھل ڳئے۔ جݙاں مین دروازہ کھلیا تے محمل ٻاہر ڳئے۔ میں تیݙے آوݨ کنوں پچھساں، ہݨ کون ویندا پئے؟ میکوں ݙسیسیں، اماں ہݨ وݙا ماما حسین ویندا پئے، ہݨ حنفیہ ویندا پئے، ہݨ غازی ویندا پئے، ہݨ قاسم ویندا پئے۔ چاچے ڄایا، میکوں ماء دے زخمی پہلو دی قسم ہے، حسین ڳیا برداشت کر ویساں، غازی ٹریا برداشت کر ویساں، قاسم برداشت کر ویساں۔ جݙاں اکبر دا محمل ٻاہر ڳیا، ایݙوں اکبر دا محمل ٻاہر ویسی، ایݙوں کنیز دا جنازہ ٻاہر ویسی۔ میݙے واہ واہ، میݙے بند کفن دے ترٹ ویسن۔ ہکل مار تے آکھساں، اکبر آ توں ول آ، آہدا جو ہاویں اماں تیݙا میت رات کوں دفنیساں، جیویں رات اے ماء دی قبر بݨائی ونڄ۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، سلامت رہو، سلامت رہو۔ میں نوکر ہاں، جوانی سلامت ہووی۔ بسم اللہ سائیں۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، میں نوکر ہاں۔ میݙے آقا سوچے کہ موت دی زردی چھا ڳئی ہے، متاں ہو سڳدے عون دی ماء اتھائیں مر ونڄے۔ میݙے مولا جلدی نال فرمائے، عون دی امڑی جھکیاں ڳالھیں نہ کر، تیݙی اجازت تھی ڳئی ہے، تیݙی اجازت ہو ڳئی ہے۔ ہݨ پلنگ نال ٻہہ تے آہدی، ہیں چاچے ڄایا، میݙی منت من گھدی ہئی؟ آواز ݙیندی، نہیں، تیݙی منت میں نہیں منی، اجازت پہلے دی ہو ڳئی ہے۔ بی بی آہدی ہے، حسین آیا ہا؟ نہیں۔ کون آیا ہا؟ غازی آیا ہا؟ نہیں۔ سجاد آیا ہا یا اکبر؟ نہیں۔ آواز آندی ہے، کوئی میݙی بھرڄائی آئی ہئی؟ نہیں۔ بی بی آہدی ہے، میں ایݙی وݙی غریب ہاں، میݙیاں بھیݨیں ٹر آیاں ہن؟ میݙے آقا فرمائے، نہیں۔ ول میں اجازت کیویں ݙتی؟ میݙے آقا فرمائے، ڳالھ اڄ دی نہیں، ڳالھ اوں دور دی ہے جݙاں میں بنرا بݨ تے چاچے دی حویلی اچ آیا ہم، جݙاں تیݙے نال میݙا عقد پیا تھیندا ہا، کرسیاں تے ہاشمی ٻیٹھے ہن، چاچا علی میکوں علیحدہ کمرے اچ گھن ڳیا ہا۔ چراغ اندھیرے قبر اچ ٻال تے آکھیاس، عبداللہ میں ݙو ݙیکھ، میں زمانے دا ولی ہاں۔ عبداللہ میں تیکوں دھی، واہ واہ، دھی دا عقد عطا پیا کرینداں۔ غریبی آئی میݙی دھی نبھا ویسے، امیری آئی نبھا ویسے، تیݙے گھر دے کم کریندی رہ ویسے۔ لیکن عبداللہ انج آ کے امامت تیݙی منت پئی کریندی ہے۔ اگر 28 رجب ادھی رات ویلے عون دی ماء مٹی تے ٻہہ تے اجازت پئی منگدی ہووی، ایں نہ سمجھیں عون دی ماء ہے، سمجھیں برقعے دے وچ علی آیا ٻیٹھے۔ آواز آ، میں نوکر ہاں بھائی نیاز حسین، آواز میں نوکر ہاں، ول ایں سمجھیں علی آیا ٻیٹھے۔ میں تیکوں اجازت نہیں ݙتی، میں چاچے علی کوں اجازت ݙے چھوڑی ہئی۔ نہ تھکݨ والی قوم بھائی، سلامت رہو۔ نہ تھکݨ والی قوم میݙے سامݨے۔ میں مزید جملے مصائب دے پڑھداں۔ میں یقین کر ڄاݨو کہ میں ایں آستانے تے بانی دی حیثیت نال وی ہاں، ذاکر دی حیثیت نال وی میݙی حاضری 12ویں لاتی ہے۔ لفظ آکھݨ چاہنداں کہ کم و بیش تساں ڄاݨدے وے ایݙے وݙے طولانی مصائب وچ ترائے توں چار مقامات مجلس دے ایسے ہن کہ میں منبر چھوڑ سڳدا ہم۔ سائیں وی راضی، تساں وی راضی، یعنی مصائب ہک مرتبہ اتنا بلند ہو چکے، ݙو مرتبہ، ترائے چار مرتبہ میں کھڑا کیوں ہاں؟ میں اس وجہ توں رک ڳیا کہ دل دا درد ہے، عزاداریں دے دل دا درد ہے کہ میں ہک مجلس تہاکوں مکمل سݨاواں چا، وت کل وت اڳاں تے میں سݨیساں نا، میݙی مجلس مکمل ہے، لیکن میݙے دل دا درد ہے، چونکہ ول ہو سڳدے ولدے سال اللہ ڄاݨے کون پڑھے، کون سݨے، کوئی ہووے نہ ہووے۔ ایسے کئی ذاکر ہن جیڑھے پچھلے سال پڑھ ڳئن، ہݨ نہیں پئے پڑھ سڳدے۔ ایسے کئی عزادار ہن جیڑھے اتھائیں ٻہہ ٻہہ تے روندے ہوسن، لیکن اڄ نہیں پئے رو سڳدے۔ میݙے دل دی حسرت سمجھو تاں میں اڳلا جملہ پڑھݨ چاہنداں۔ آواز آندی ہے، اجازت ہو ڳئی ہے، لیکن خالی نہ ونڄ۔ اے شاہی مکانے دیاں چابیاں نہیں، اے دھیاں نہیں۔ توں جتنی سامان جمع کریں کر، میں ٻانھیاں کوں ݙیساں، او نوکراں کوں ݙیسن، نوکر تیݙے پیکیں پچا آسن۔ ڄل ونڄ، جو کجھ چاوݨا ای چا گھن۔ بزرگ پڑھدے ہن، دھیاں انہیں مکانیں ݙے ٹرین، جیڑھے پاسے سنہری چیزاں ہن، اسباب شاہی ہن۔ لیکن بزرگ جملے پڑھݨ توں پہلے ہک لفظ آہدے ہن، دھی غریب گھر دی ہووے تے امیر گھر اچ آ ونڄے، زندگی بھر اوں چیز تے زیادہ حجت رکھیندی ہے جیڑھی ݙاج اچ گھن آئی ہووے۔ بزرگ آہدے ہن، شاہی مکانے نی ٹری، علی دی دھی اوں کمرے ڳئی ہے جتھ پیکیں دا ݙاج رکھیا ہس۔ تے صندوق بھائی جان لکڑی دا ہا، لکڑی دا صندوق کھولیس، دھیاں دے ہتھ اچ ݙو ݙیوے ݙے تے آہدی، ٻچڑیاں اڄ گواہ بݨ ونڄو، اڄ میں تیاری پئی کریندی ہاں۔ سݨسو کہ میݙی سیݨ عالیہ دے دھیاں روایت کریندن، اساں سوچے شاید اماں کوئی سونا چھپائی کھڑی ہوسے، کوئی چاندی چھپائی کھڑی ہوسے، لمبے سفر جو ہن۔ انہیں آکھیا اساں ݙٹھے کوئی شے کائنا ہئی، ہک چادر چائی اس۔ غازی گواہ ہے، چادر ای نی چائی، چادر چھنڈکی اس۔ آہدی ہے، ٻچڑیاں گواہ بݨ ونڄو، تہاݙے بھریے گھر وچوں، تہاݙے پیو دے گھروں میں کوئی شے کائنی چاتی۔ ݙیکھو، اے جیڑھا برقع چائی ویندی آں، اے میݙی ماء زہرا پیندی ہئی۔ ٻچڑیاں گواہ، حوصلہ بھائی، میکوں اڳلے جملے پڑھݨ ݙیو۔ آواز، میں نوکر ہاں، جوانو، تساں مضبوط ہووو۔ ہک جملہ پڑھݨ ݙیو۔ آواز آ، میں نوکر ہاں، تہاݙے بھریے گھر وچوں ہکو برقع چائی ویندی آں۔ میݙی سیݨ، میݙی سیݨ، ایویں ٻیٹھے روندن جیویں تیݙے محمل ہݨ گزردے پئے ہوون۔ میں کیڑھے پاسے ݙیکھاں؟ میں ایں پاسے ݙیکھاں تاں کوک ہے بھائی، میں ایں پاسے ݙیکھداں تاں کوک ہے، میں ایں پاسے ݙیکھداں تاں ہر پاسے مصائب دی ہک قیامت ہے۔ میکوں اڳلے جملے پڑھݨ ݙیو، نیاز حسین، اڳلے جملے پڑھݨ ݙیو۔ ہک برقع چا تے آئی ہے، ہݨ وݙی تے چھوٹی دھی کہیں ویلے ماء دا سڄا ہتھ چمدین، کہیں ویلے کھٻا۔ اماں اے مکان کھلیندا ہیں، اماں صرف برقع چاتا ہئی، اماں ساݙے گھر اچ کہیں شے دی کمی نی، اماں برقع تاں تیݙی ماء دا ہے، کوئی شے ساݙو گھروں چا۔ بی بی آہدی ہے، نہیں ٻچڑیاں، بس برقع چاوݨا ہے۔ اگر میݙے اتے احسان لیندیاں ہیوے تاں میݙے اتے ٻیا احسان لاؤ، میکوں ٻئی شے کوئی نی چاہیدی، لیکن دعا منگدیاں رہو، میں تہاݙے ذمے لئی ویندی ہاں۔ جݙاں چن بدلدے رہن، پیو توں پچھدیاں رہائے، تے اوکوں پیو آکھسے، ہݨ شعبان دا مہینہ ہے، جݙاں شعبان آوے میݙی چادر یاد رکھائے، ول رمضان آسے میݙا برقع یاد رکھائے، شوال، ذی قعد، ذی الحج تے محرم دا چن چڑھ پوے، ولا چن دی اجازت، ول چن دی انتظار نہ کرائے، ولا تاریخاں پچھائے، جݙاں 2 محرم ہووے، چپ کرائے، 3، 4، جݙاں 10 محرم دا ݙینہہ لہہ ونڄے نا، تے 11ویں دی رات آوے، ول شام غریباں ہوسے ہے، ایہو برقع ذہن اچ رکھائے، گھروں قرآن چوائے چا، نانے نبی دی ضریح تے ونڄائے، قرآن کھول تے ہک سڄوں ٻہراوے، ہک کھٻوں ٻہراوے، رو تے آکھائے، نانا، 28 دی دیگر ہئی، 28 دی ڈھلدی رات ہئی، اماں ساݙی ہک برقع چا ڳئی ہئی، نانا پنݨ آئے ہیں، شالا برقع پئی ودی ہووے۔ جی۔ ہاں۔ اڳلا جملہ۔ وت اڳلا جملہ پڑھ چھوڑ بھائی جان، وت اڳلا جملہ پڑھ چھوڑیندے ہیں، اڳلا جملہ پڑھ چھوڑیندے ہیں۔ تہاݙے دل دا ایݙا درد جو ہے تاں وت اڳلا جملہ پڑھ چھوڑیندے ہیں کہ میݙی سیݨ نے بھریے گھر اچوں ماء زہرا دی چادر چائی ہے، چادر چاوݨ دے بعد برقع ماء دا ہاں نال لئی کھڑی ہے۔ ہݨ آ کھڑی ہے جناب عبداللہ دے نال، متھے تے ہتھ رکھ تے آہدی، چاچے ڄایا، تیݙی مہربانی، تیݙی کرم نوازی، تیں اجازت عطا کر ݙتی ہے، ہݨ دعا ݙے۔ ول جیندیاں کوں جیندے پئے ملسن۔ وت ٹر تے وݙی دھی کوں آہدی ہے، بی ٻچڑی، اڄ دے بعد ایں گھر دی زینب توں ہیں۔ کوئی سوالی آوے، اونکوں زیادہ دیر رکائے نہ۔ کوئی سوالݨ آوے، جو منگے، واہ واہ، واہ واہ۔ او عطا کر ݙیوائے۔ بھائی جان، تساں مجبور کیتے تے جملہ تہاݙی محبت نال پڑھدا پیاں۔ تے وارث وی آئے ٻیٹھن، اوں سیݨ کوں پیا آہداں، میݙی سیݨ، میݙے حصے دی مکاݨ اتھائیں مک ڳئی ہئی۔ ہݨ تیݙے اپݨے نوکریں دے دل دا درد ہے تے اڳلا جملہ انہاں دی خاطر پڑھدا پیاں۔ بی بی، اے ایویں برقع ماء دا چا تے نا ٹردی ہئی نا حویلی پیکیں آلے پاسے، مڑ مڑ تے اپݨے وارث ݙے ݙیہدی ہئی، وت مڑ مڑ تے وارث ݙے ݙیہدی ہئی۔ جݙاں نانویں مقام تے رکیے، جناب عبداللہ اشارہ کر تے آہدے، چاچے ڄائی، واپس ول آ، میں نوٹ کر گھدے، کوئی شے منگݨ چاہندی تے منگ نہ سڳدی۔ آواز آندی ہے، تساں ݙیوݨ آلے ہیوے، منگݨ دا ول نہیں آندا، تیکوں کیا چاہیدے؟ بی بی رو تے آہدی ہے، سونا چاندی نہیں چاہیدا۔ آواز آندی ہے، جیڑھی شے چاہیدی ایویں چا جیویں برقع چایا ہئی۔ رو تے آہدی ہے، برقع تاں میݙی اماں دا ہا، جیڑھی شے چاوݨی ہے اوندے اتے تیݙے پیسے لڳے ہوئن، تیݙی جائیداد، کیا منگݨ چاہندی؟ آواز آندی ہے، چاچے ڄایا، میں جݙاں پیکیں کنوں آئی ہاں نا، اکبر دی ماء اکبر کوں نال گھدی کھڑی ہئی، قاسم دی ماء قاسم نال گھدی کھڑی ہئی، اصغر توݨیں 17 ݙینہیں دا میݙی بھرڄائی چائی کھڑی ہئی۔ میں تیں کنوں پتر نہیں منگدی، میکوں ݙو چولے چا ݙے، ہک عون دا چولا، ہک محمد دا چولا۔ میں ماء دے برقعے اچ ڳنڈھ ٻدھ تے ویساں، اکبر دی ماء اکبر چمسے، میں ڳنڈھ کھول تے کہیں ویلے عون دا چولا چمساں، کہیں ویلے محمد دا چولا چمساں۔ منہ مدینے ݙے کر تے آکھساں، اوئے مسافراں ماء دے ٻچڑے، اللہ ڄاݨے ماء دے بعد مٹیاں تے کیویں ودے سمدے ہوسو۔ مولا تہاݙی قرصہ منظور فرمائے۔ مولا تہاݙے مکاݨ منظور فرمائے۔ ماتم تھیوݨے، ماتم تھیوݨے، ماتم حسین۔